بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. Dear students of Supply Chain Management class, welcome everyone to Al Isra University e-learning. This is Dr. Munir Al Ghurra. In this lecture, we will move on to Chapter 7, Supplier Evaluation and Selection. In this chapter, we will talk about supplier evaluation and selection process. Then we will talk about the key supplier evaluation criteria. After that, we will explain how to develop a supplier evaluation and selection survey. Then the critical supplier selection issues will be identified and clarified. Finally, in this chapter, we will talk about reducing supplier evaluation and selection cycle time. In this lecture, we will cover the first objective of this chapter, supplier evaluation and selection process. As an overview, one of the most important processes that organizations perform is the evaluation, selection, and continuous measurement of suppliers. يعني أحد العمليات الهامة والمهمة في المنظمات هي عملية تقييم واختيار وقياس أداء الموردين بشكل مستمر. The supplier selection process has become so important that teams of cross-functional personnel are often responsible for visiting and evaluating suppliers. أيضا من أهميتها أهمية عملية تقييم واختيار الموردين أنه هاي المهمة أو هذه العملية أصبح يتم أو تكون ضمن مسؤولية team of cross-functional or cross-functional teams، يعني من وظائف متعددة، فريق من عدة وظائف يقوم بعمل تقييم مستمر لأداء السبلايرز الموردين. A sound selection decision can reduce or prevent a host of problems. لماذا؟ من أين تنبع أهمية هذه العملية، عملية السبلاير ايفالويشن اند سلكشن؟ إنه قرار الاختيار، اختيار المورد الصحيح، القرار الصحيح والقرار السليم can reduce or prevent a host of problems. ممكن يقلل أو يمنع حدوث جملة من المشاكل أو العديد من المشاكل التي قد تواجهها المنظمة. من هنا تنبع أهمية the process of supplier evaluation and selection. The evaluation process, no one best way. ما لا يوجد طريقة واحدة هي الأفضل في عملية تقييم واختيار الموردين. Most purchasing experts will agree that there is no one best way to evaluate and select suppliers. معظم الخبراء في مجال الشراء والمشتريات يوافقوا على انه ما فيش طريقة، لا يوجد طريقة واحدة هي الافضل او الطريقة المثلى في عملية تقييم واختيار السبلايرز. And organizations use a variety of different approaches. يعني المنظمات تستخدم عدد من الطرق والوسائل المتنوعة. Regardless what is the approach employed or the employed approach، بغض النظر ما هي الطريقة المستخدمة في عملية تقييم، the overall objective is to reduce sourcing risk and maximize value to the buyers. بغض النظر عن أي طريقة يتم استخدامها في عملية تقييم واختيار الموردين، الهدف الذي يتفق عليه الجميع من عملية التقييم هو تقليل المخاطر من السورسينج، مخاطر التوريد، وزيادة القيمة
لمين؟ للمشتري. أوكي، يعني أي طريقة نستخدمها في عملية التقييم، المهم إنه نتفق على هدف واحد، هو تقليل مخاطر التوريد وزيادة قيمة بالنسبة للمشتري. Need to select suppliers for the long term. An organization must select suppliers it can do business with over an extended period. ممكن يعني طريقة يتم اختيار الموردين مع المنظمة اللي بناء على انها تزيد او تعمل على زيادة فترة التوريد او تمديد فترة التوريد، يعني بتكون لونج تيرم. The degree of effort associated with the selection relates to the importance of the required goods and services. ايضا هنا من المهم انه نعرف درجة الجهد اللي احنا بدنا نضعه او نستخدمه في عملية الاختيار وتقييم الموردين، لها علاقة ومرتبطة بشكل وثيق بمدى أهمية المواد او المنتجات او السيرفيس اللي احنا بدنا نشتريها. تمام، يعني اذا كانت السيرفيس اللي بدنا اياها مش بتلك الأهمية الكبيرة، فبالتالي عملية الاختيار وعملية التقييم حتأخذ وقت وتكلفة وجهد لا داعي لها في هذه إذا كانت العملية أو المواد المطلوبة ليست بذات أو بتلك الأهمية الكبيرة. أوكي، كلير. Supplier selection and evaluation. The process is go through different or many stages and phases. عنا عدد من المراحل أو الخطوات تمر بها عملية تقييم واختيار السبلاير. The first step is recognize the need for supplier selection. بدنا نعرف إنه لدينا حاجة material أو requirement، في عنا متطلبات service need we need to buy، في عنا requirements بدنا نشتريها، ف بدنا نعرف من أي مورد نأتي بتلك الحاجات أو المواد. After that identify key sourcing requirements. بعد ذلك يتم تحديد ايش المتطلبات او متطلبات التوريد الرئيسيه. Then determine sourcing strategy. بعد ذلك تحديد الاستراتيجيه التوريد. After that identify potential supply sources. بعد ذلك يتم تحديد المصادر التوريد المحتمله. Then limit suppliers in selection pool. يتم تحديد عدد الموردين في selection pool، في دائرة الاختيار، يعني استبعاد بعض الموردين وتقريب بعض الموردين. After that determine method of supplier evaluation and selection. يتم تحديد الطريقة اللي من خلالها يتم تقييم واختيار السبلاير المورد بناء على أي معيار. Select supplier and reach agreement. بعد ذلك يتم القرار الأخير باختيار هذا المورد والوصول إلى agreement. طبعا each step we will clarify in some details in the next slide. هنتكلم عن كل step بشيء من التفصيل، وهذا هو موضوعنا لهذه المحاضرة. Okay, this chart is to explain the supplier evaluation and selection process. يعني نفس الخطوات اللي تحدثنا عنها في التيبل في السلايد السابق، لكن هنا على شكل chart. 7 steps. Recognize the need of selection. Identify key sourcing requirement. Then identify the potential supply sources. After that determine the sourcing strategy. Then limit suppliers in the selection pool. After that determine method of selection.
and finally select supplier and reach agreement. Okay, the first step of the evaluation and selection process usually involves recognizing that there is a requirement to evaluate and select a supplier for an item or service. الخطوة الأولى في عملية تقييم واختيار الموردين هو أن هناك حاجة requirement، في عنا طلب متطلبات نحتاج إنه نقيمها أو نقيم السبلاير المناسب لهذه العنصر أو هذه الخدمة. في عنا material أو خدمات نحتاج إننا نشتريهم، بناء عليها يتم تقييم المورد واختيار المورد المناسب لتلك المواد. Supplier evaluation and selection decisions arise when، متى يظهر عندي أن هناك حاجة لعملية اختيار وتقييم الموردين؟ When or during new product development، عندما يكون لدي عملية تطوير أو إيش إنتاج تقديم منتج جديد، فبالتالي المنتج الجديد يحتاج إلى مواد، يحتاج إلى materials، إلى services جديدة، وهنا نحتاج أن نقيم ونختار المورد المناسب. Or due to poor existing supplier performance، أو عندما يكون المورد الحالي أداؤه ضعيف، يعني أداء المورد اللي إحنا نعمل معه الآن غير مرضي، فبهذه الحالة نحتاج إلى عملية تقييم، أو تظهر لدينا الحاجة إلى اختيار وتقييم مورد جديد. Or at the end of an existing contract، أو الكونتراكت ما بين العقد ما بين السبلاير الحالي انتهى، في نهاية العقد احتاج إلى عملية تقييم واختيار سبلاير آخر، أو قد يتم اختيار السبلاير نفسه. احنا هنا نتحدث عن الحالات التي تظهر فيها عملية اختيار وتقييم الموردين، عندما يكون لدي منتج جديد، أو أداء السبلاير الحالي ضعيف وغير مرضي، أو في نهاية العقد مع السبلاير الحالي. Or when buying new equipment، عند شراء معدات وآلات جديدة نحتاج في عملية تقييم واختيار الموردين. Or expanding into new markets or product lines، عند عملية التوسع في أسواق جديدة أو خطوط إنتاج جديدة أيضا نحتاج لعمل عملية اختيار وتقييم الموردين. Or when receiving internal user requisitions، عند استلام طلبات من internal users، يعني أي واحدة من وحدات المنظمة لديهم طلبات أو أوامر لشراء بعض المواد، ففي هذه الحالة نحتاج لعملية تقييم واختيار المورد المناسب. Or when performing market tests، عند عمل اختبارات للسوق أيضا نحتاج لعملية تقييم واختيار الموردين. Facing counter trade requirements، عند مواجهة بعض المتطلبات التي نحتاج إلى شرائها من الخارج. Or during outsourcing analysis، أو عند عمل تحليل مصادر التوريد أيضا نحتاج إلى عمل evaluation and selection process. Or consolidating volumes، conducting a reverse auction، or when current suppliers have insufficient capacity، or reducing supply base size. عندما يكون الكرنت سبلاير المورد الحالي ليس لديه
قدرة استيعابية كافية لتوريد المواد، نحتاج إلى عمل توريد آخر، أو reducing supply base size، أو عند عمل تقليل أو تخفيض حجم التوريد. في هذه الحالات نحتاج أو يظهر لدينا الحاجة إلى عمل evaluation and selection للسبلاير. The first step is to identify key sourcing requirements. Sorry, the second step is to identify key sourcing requirements. هو ما تحديد وتعريف ما هي المتطلبات الرئيسية التي نحتاج إلى توريدها throughout the supplier evaluation and selection process. خلال عملية تقييم واختيار الموردين. It is important to understand the requirements that are important to that purchase. لازم نعرف ما هي المتطلبات اللي نحتاج أن نشتريها. These requirements may be determined by internal and external customers within the value chain. هذه المتطلبات يمكن يتم تحديدها أو ممكن يتم تحديدها من الـ internal أو الـ external customers. الـ internal customers ممكن يكونوا أحد الدوائر اللي داخل المنظمة، أو الـ external customers هم الزبائن اللي احنا يعني نستهدفهم أو نحاول تقديم الخدمة والمنتج لهم. Vary widely from item to item. طبعا هذا يختلف من عنصر إلى عنصر، يختلف باختلاف نوع وطبيعة المنتج، هو سلع أو هي خدمات. Certain categories are usually included in the evaluation. في بعض التصنيفات يجب أن يتم أو بالعادة يتم تضمينها في عملية التقييم، هي supplier quality جودة الموردين، المورد، الكوست وبالتأكيد الكوست، والدليفري بيرفورمانس وأداء التوريد، and others. So in the top of the list, supplier quality, supplier cost, and supplier delivery performance. في عملية التقييم هذه التصنيفات الثلاثة تعتبر في in the top of the list، في قمة أو في أعلى قائمة تقييم الموردين. Quality, cost, delivery, performance. The third step is to determine sourcing strategy. ما هي استراتيجية التوريد؟ إيش نوع التوريد اللي إحنا بدنا نتعاقد مع السبلاير من خلاله؟ Single versus multiple sourcing. هل سيكون لدينا سبلاير وحيد أم عدة مصادر للتوريد؟ Short term or long term contracts. هل العقد سيكون عقد طويل الأجل أم عقد قصير الأجل؟ Design support versus operational support. هل التوريد اللي بده يقدم لي السبلاير يتعلق بدعم من خلال التصميم ولا دعم في العمليات؟ Full service versus non-full service suppliers. هل سيقدم لي خدمة كاملة أم خدمة يعني فقط خدمة جزئية؟ Domestic versus foreign based suppliers. هل التزويد حتكون على المستوى المحلي أو على مستوى خارجي، خارج البلد أو داخل البلد؟ Collaboration versus arms length relationship. هل ستكون هي علاقة تعاونية أم علاقة من نوع آخر؟ هذه الديتيرمين سورسينج استراتيجي، استراتيجية التوريد، نوع التوريد اللي حيتم. The fourth step is identify potential sources. تحديد وتعريف الموارد المحتملة. Purchasers rely on various sources of information
when identifying potential sources of supplier. دائما المشتري يعتمد على عدد او موارد متنوعه من المعلومات لما يتم تحديد وتعريف المورد المحتمل. The degree to which a buyer must search for information is a function of several variables. درجة اللي المعلومات اللي بتتم عملية البحث عن المعلومات هي تتبع إلى عدد من ال variables. The degree to which a buyer must search for information. يعني الدرجة اللي لأي درجة يجب على الباير المشتري أن يعمل بحث عن المعلومات، هذا يكون بناء على عدد من المتغيرات. ما هي هذه المتغيرات؟ including how will existing suppliers can satisfy cost, quality and or other performance objectives. إلى أي مدى يستطيع المورد الحالي إشباع أهدافنا من خلال من حيث التكلفة والجودة والأداء. The strategic importance of purchase requirement. الأهمية الاستراتيجية للمواد اللي يتم شرائها. And technical complexity of purchase requirement. ويعني مدى التعقيدات التقنية للأدوات التي سيتم شرائها. لدينا عدد من أو لدينا متطلبات نحتاج إلى شرائها. ما مدى أهمية هذه المتطلبات؟ بناء على مدى أهميتها يتم عمل بحث عن المعلومات. يعني بالمعنى إذا كانت المتطلبات ليست ذات أهمية كبيرة لا يتم عمل بحث لها، أو يعني يتم لكن بشكل بسيط ليس كما هو الحال في عندما تكون الـ requirements strategic importance and with high quality and the complexity of the technical situation is very complex. Clear. This is the matrix of information search requirements. The following offers some guidelines regarding the effort and intensity of search required during supplier evaluation. يعني هنا في هذا الماتريكس هذه المصفوفة تحدد، عندي عدد من المعايير بناء عليها نحدد مدى أهمية المعلومات، أو هل نقوم بعمل بحث عن المعلومات أم لا. ننظر هنا في هذا الجانب، عندي high strategic importance to buyer، يعني السلعة أو requirements high strategic importance، لديها أهمية استراتيجية لمين؟ للمشتري. وعندي التصنيف الآخر low strategic importance to buyer، وذات أهمية استراتيجية قليلة لمين؟ للمشتري. or high capability of supplier، السبلاير عنده قدرات عالية لهذه لتقديم هذا الـ requirements. or low capability of supplier، أو لديه قدرات منخفضة لتزويدنا بهذه المتطلبات. أوكي، عندي أربع خيارات بناء على المعايير. في هذه الحالة عندما يكون الـ requirements high strategic importance to buyer، ولكن وعندي high capability of supplier، هنا minor to moderate information search، يعني محتاج إلى عمل قليل من البحث إلى معتدل بحث عن المعلومات، يعني من قليل لمعتدل، لا هناك لا يعني ليس أهمية كبيرة لعملية البحث عن المعلومات. لماذا؟ لأنه أنا الـ requirement المتطلبات اللي يحتاجها ذات أهمية استراتيجية، ولكن السبلاير عنده هاي كابابيلتي، لديه قدرات عالية إنه يزودني بهذه المتطلبات، فبالتالي ليس لدي حاجة كبيرة إلى البحث عن معلومات
لإيش؟ لموردين آخرين. أوكي؟ طيب في حالة أخرى، لو كان عندي الـ high capability of supplier، السبلاير عنده قدرات عالية، ولكن هذه المتطلبات low strategic importance، ليست ذات أهمية عالية، minor information search، ليس لدي أو هناك قلة، يعني ليست ذات أهمية عمل بحث عن المعلومات. ليش؟ لأنه المتطلبات اللي أنا أحتاج إلى شرائها ليست ذات بتلك الأهمية الكبيرة، بينما المورد لديه قدرة كافية أنه يغطيها، بالتالي ليست هناك حاجة لعمل بحث عن موردين آخرين. في الجانب الآخر، لو كانت عندي High Strategic Importance للRequirements، وبينما السبلاير لو كابابيلتي اوف سبلاير، لديه يعني القدرات منخفضه عند السبلاير، فهنا ميجر انفورميشن سيرش، عندي اهميه ويجب ان يتم عمل بحث عن معلومات، لانه المتطلبات هذه ذات اهميه عاليه واستراتيجيه، والسبلاير الحالي لديه لو كابابيلتي، فهنا يصبح عندي ميجر انفورميشن سيرش، يجب ان يتم عمل بحث عن موردين آخرين. وفي المربع الأخير، عندما يكون low capability with low strategy، بيكون عندي minor to moderate information search. minor to، لأنه المواد المطلوب شرائها ليست بتلك الأهمية، والمورد لديه low capability، فيكون عندي minor to moderate information search. clear هاي المصفوفة. اوكي، sources of information. الآن نتحدث عن مصادر المعلومات، من أين يتم جمع المعلومات عن الموردين الموجودين في السوق. The following section discuss the various resources that may be good sources of information when seeking to identify potential suppliers. عندما يتم عمل بحث عن الموردين المحتملين، فلدينا العديد من مصادر المعلومات. من هذه المصادر الـ current suppliers، الموردين الحاليين. المورد الحالي يعتبر مصدر معلومات. A major source of information. One advantage is the buyer can do business with an already familiar supplier, which may limit the time and resources. ممكن عمل أخذ معلومات عن المورد الحالي، وهذا يعتبر يعني مصدر مهم جدا ورئيسي. من مزايا هذا المصدر إنه الباير already familiar with the supplier، يعني بيعرف كتير معلومات عن السبلاير الحالي، وبالتالي يقلل أو يخفض من يحفظ الوقت و الموارد من عملية البحث عن سبلايرز آخرين. Or preferred supplier، هم الموردين المفضلين. Preferred suppliers ممكن يعتبروا مصدر أيضا غني عن من المعلومات للبحث عن موردين آخرين. Sales representatives، ممثلين المبيعات أو مندوبي المبيعات. A valuable source of information about potential sources. ليش؟ لأنه representative on-site representative يعتبر ممثل من التوريد من الموردين موجود في مكان أو موقع العمل، فبالتالي يستطيع أن يمدنا بالمعلومات الواضحة والدقيقة عن الموردين ومزاياهم ومعلومات شاملة عنهم. اوكي، current supplier، preferred suppliers، sales representatives، or information databases، قواعد معلومات وبيانات. قواعد البيانات هذه allow the purchaser to quickly identify suppliers potentially qualified to support the requirements. الداتابيس هذه عندي بتكون قواعد بيانات ومعلومات. ممكن هناك بعض الشركات مهمتها انها تجمع معلومات عن موردين في صناعة معينة،
وعندما تحتاج شركة إلى أن تشتري من هذه الصناعة، تذهب إلى قواعد البيانات، تزودها بقواعد معلومات وبيانات من خلال بحث سريع، تحصل على معلومات واضحة تساعدها في معرفة قدرة هذا المورد على تقديم أو الدعم أو تزويدنا بنوع معين من الماتيريالز، من المواد. أوكي، داتا انفورميشن داتا بيس، اكسبيرينس اند نوليدج، المعرفة والخبرة. Experienced purchasing personnel usually have strong knowledge about potential suppliers. يعني الموظفين العاملين في دائرة مثلا المشتريات ولديهم خبرة طويلة، عادة لديهم معرفة قوية عن الموردين المحتملين بحكم الخبرة والعمل. A buyer may have worked within an industry over many years and may be familiar with the suppliers. يعني في هذه الحالة عندما يكون المشتري عمل لفترة طويلة في اندستري معين، في قطاع معين من الصناعة، وبالتأكيد حيكون familiar with the supplier، يعني لديه معرفة جيدة في الموردين في أي مجال. Another source is trade journals. Journals اللي هي المجلات التجارية، مجلات تجارية دائما تعمل نشرات عن الموردين. Suppliers use trade journals to advertise their products or services. عادة يعتمد الموردين على المجلات التجارية. لماذا؟ ليعرضوا منتجاتهم والخدمات اللي يقدموها، فتعتبر أيضا source of information. The directories اللي هم أيضا الموجهين التجاريين can be available source of initial information for a buyer who is not familiar with an industry or its suppliers. ممكن يتم الاعتماد عليهم في تزويدنا بمعلومات مبدئية. لمين؟ للباير اللي هو not familiar، اللي يعني جديد على مجال هذه الصناعة، أو لا يعرف الصناعة ولا يعرف الموردين فيها، فممكن يعتمد على trade directories. And the trade shows اللي هو المعارض التجارية أو العرض التجاري an effective way to gain exposure to a large number of suppliers on one time. يعني من فوائد انه في وقت واحد نجمع معلومات عن عدد كبير من الموردين. Buyers attending trade shows can gather information about potential suppliers while also evaluating the latest technological developments. هناك معارض تجارية في كل مجال، في كل قطاع من الصناعات، يتم عرض في المنتجات والخدمات المتعلقة بهذه الصناعة، هذه المعارض التجارية تعتبر مصدر مهم. المشترين أو المعنيين في مجال الصناعة يحضروا هذه المعارض، بيجمعوا معلومات كبيرة عن البوتنشال سبلايرز، الموردين المحتملين. أيضا ممكن يجمعوا معلومات عن ما هي آخر التطورات التكنولوجية في مجال الصناعة التي يعملون بها. أوكي، واضح. نحن الآن نتحدث عن sources of information، second party or indirect information، مع يعني معلومات غير مباشرة أو second party من جهة أخرى ثانية. A buyer can gather information from other suppliers and other buyers. يعني ممكن الشخص المشتري، الشركة تحتاج إلى شراء ماتيريال، مواد معينة، تجمع معلومات من السبلاير آخرين غير يعني منافسين للسبلاير نفسه، أو من بايرز آخرين أو ناس منشآت أخرى اشترت نفس المواد،
supply management can develop informal networks of purchasers from other organizations that can provide information about potential supply sources. يعني إدارة التوريد ممكن تطور informal networks، يعني شبكة عمل غير رسمية من المشترين الآخرين ومن المنشآت الأخرى that can provide information about potential supply sources. يعني ممكن تستفيد منها في تزويدها بمعلومات عن الموارد مصادر التوريد المحتملة. Okay. And the internal sources, المصادر الداخلية. From diverse business units. الـ internal sources تعتبر اللي هي الوحدات الداخلية المتنوعة في المنظمة نفسها. مثلا وحدة التصميم، وحدة الهندسة، وحدة الإنتاج، وحدة التصنيع، وحدة العمليات، وحدة المشتريات. هذه تعتبر جميعها internal sources، موارد داخلية من الوحدات العمل المتنوعة. Can provide a great deal of information about potential supply sources، ممكن تزودنا بمعلومات يعني جيدة عن مصادر التوريد المحتملة. And finally internet searches، البحث عن طريق الانترنت، وهذا يعتبر الآن في يومنا الحالي وفي عالمنا الحاضر من أهم وأكثر المصادر استخداما وشيوعا. لماذا؟ لأنه most sellers of all sizes have an internet presence as part of their overall marketing efforts. معظم البائعين والموردين والشركات في جميع أحجامها سواء كانت صغيرة أو كبيرة لديها حضور على الإنترنت، وهذا كجزء من عملية الماركتينج، من عملية تسويق منتجاتها لهذا المورد. فبالتالي الإنترنت سيرش يعتبر مصدر مهم. And social media such as LinkedIn, Facebook and Twitter provide an additional sources. وبالتأكيد مواقع التواصل الاجتماعي مثل LinkedIn والفيسبوك والتويتر ممكن تزودنا بمصدر قوي جدا وغني جدا بالمعلومات. اوكي. That's all for today's lecture. هنا احنا انهينا sources of information، نتوقف الى هذا الحد ونكمل في المحاضرة القادمة عن sourcing alternatives. اوكي. Thank you so much for listening and see you in the next lecture. Goodbye everyone.